قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله وحده، وحده. والصلاة والسلام على من لا نبي بعده. وعلى آله وأصحابه. الذين أوفوا عهده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. وبكرم بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله ورسوله ويخش الله ويتقه فأولئك هم الفائزون. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا حدث الرجل الحديث ثم التفت فهي أمانة. صدق الله وصدق النبي الأمي الكريم. درود. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. منی محترمیں، قابل صد احترامیں جمعہ ءِ گوشداروکیں عزیز و واجہاں، مروچیگیں بابرکتیں روچ جمعۃ المبارک ءِ روچیں، 13 جنوری 2023 عیسوی۔ ما اور شما اللہ رب العالمین ءِ لوگا اللہ ءِ رضا ءِ خاطرا جمعہ ءِ نماز ءِ وانگ ءِ واسطہ یکجاہ و جمع آں۔ دعا بکنت کہ رب العالمین مئے و شمئے حاضری ءَ را وتی بارگاہ ءَ قبول بفرمائینی۔ منی محترمیں دوستاں، اللہ ءِ پاکیں پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم ءَ وتی دریں دانک پہ مردمانی امانت و خیانت ءِ حوالہ ءَ کہ بیان فرمائینتگاں، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مردمانی معاشرہ ءِ خیال داشتگ و معاشرہ ءَ چارتگ و بیان فرمائینتگاں۔ پرچا کہ انسان ءِ ہما گناہ کہ آئی ءِ اور اللہ ءِ درمیان ءَ ایں، اللہ ءِ مرضی ایں کہ رب العالمین آئی ءَ را معاف فرمائینی۔ لیکن لاستیں گناہ ہما ہاں کہ اللہ تعالی آ گناہانا معاف نہ کن، جب تک کہ انسان آئی ءَ را معاف مکن۔ ایشی ءَ را گوشاں حقوق العباد۔ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ انچو کہ مردمانی دیما، صحابہ کرامانی دیما حقوق اللہ بیان کتگاں، بالکل ہمے وڑا اللہ ءِ نبی ءَ حقوق العباد و معاشرہ ءِ حوالہ ءَ بھی گپ و تران کتا۔ انچو کہ من تو حقوق اللہ ءِ ادا کنگ ءِ واسطہ مسجد ءَ نماز واناں، روچگ داراں، زکات دیاں، اللہ ءَ یکے ءَ طاقت و گنجائش داتا حج ءَ روتیں، تو بالکل ہمے وڑا اللہ ءِ نبی ءَ منا اور ترا حقوق العباد ءِ حوالہ ءَ بھی سر و سوج کتا۔ آہانی توکا چہ یکے امانت و خیانت۔ انسان ءِ زندگی ءِ ہر جاگہ ءَ، ہر منزل ءَ اللہ ءَ اے امانت و خیانت ءَ را ایر کتا۔ مثلاً یک انسانے ءَ را اللہ چکے عطا فرمائیں تو چک انسان ءِ واسطہ امانتے۔ یک چکے کرا آئی ءِ پیریں مات و پتاں تو پیریں مات و پت چکے کرا امانتاں۔ اللہ رب العالمین دنیا ءِ توکا پیغمبر ءَ دیم داں، پیغمبر پہ امت ءِ واسطہ امانتے۔ اللہ تعالی انسانانی سر و سوج کنگ ءِ واسطہ وتی آسمانی کتاب ءَ دیم داں، آسمانی کتاب انسانانی کرا امانتے۔ تو اللہ چارگ لوٹی برے کے امانت ءِ خیال ءَ داری اور کے امانت ءِ توکا خیانت کا۔ یہاں تک کہ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ گوشی کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اذا حدث الرجل الحدیث، یک مردے تئی کرا اتک، یک گپے جنگا ایں، بلے کدی راستی نیمگا چارگا ایں، کدی چپی نیمگا چارگا ایں، کدی پشتی نیمگا چارگا ایں۔ واجہ فرمائیت کہ تو بزان کہ فہی امانۃ، اے مرد کہ تئی کرا اے گپا جنگا ایں، اے گپ تئی کرا امانتے۔ نوں مئے معاشرہ ءِ توکا چون ایں؟ تو یک انسانے کرا یک گپے بجاں، آ زان کہ اے گپا را صرف منی کرا جنگا ایں، لیکن آ دومی مردم فوراً آئی پاداگا چہ بعد ہمے گپا رو دگہ جاگہ شنگ کا۔ اے عظیمیں گناہے۔ ما بار بار اے گپا جیں کہ ما نماز ءِ نوانگ ءَ بلائیں گناہے سمجھاں، واقعی بلائیں گناہے، گناہ کبیرہ اے۔ روچگ ءِ ندارگ ءَ بلائیں گناہے سمجھاں و گناہ کبیرہ اے۔ لیکن چندے چیز ہمسینا ما انساناں گناہ شمار نہ کنگا، حالانکہ مستریں گناہ ہمیش اں، حقوق العباد پامال کنگ۔ تو اللہ ءِ نبی ءَ فرمائیت کہ یکے تئی کرا گپے جا، آ گپ تئی کرا امانتے۔ تو سیمی مردمے کرا برے سرے کنے، ہمیشی نام چغل خوری ایں۔ مرچی ما اے گپانی خیال ءَ دارگا بالکل بھی اناں۔ اور حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ دگہ یک حدیثے ہستے، اللہ ءِ نبی ءَ فرمائیں کہ المجالس بالامانہ، کہ مجلس ءِ گپ یکے دومی ءِ کرا امانت انت۔ مجلس ءِ گپ امانت انت اور ایشی خیانت کنگ ہمیشی کہ تو گپا را اشکو فوراً آئی را دگہ یکے کرا برگ سر کنگ۔ آ پد دومی کرا با، پنچمی کرا با، چارمی کرا با۔ اے حقوق العباد پامال کنگی اور آئی دل آزاری چنچو بی۔ اے بدن تو امانت توکا خیانت کو۔ اور اللہ نبی فرمائیں، یکے امانت توکا خیانت بکا، امانت توکا خیانت بکا، اللہ تعالی ای خیانتا را جہنم گہرائی باہر کنتے۔ اور اے مردا را پدا گوشی، برو، ہما گپے کہ تو خیانت کتا، برو جہنم توکا چہ ہما گپا را بیار۔ فرشتہ ایشی را دکا دیاں۔ اللہ نبی فرمائیں، 70 سالا چی بعد اے مرد نور رو ہما جہنم گہرائی کپی، کنڈے توکا کپی۔ 70 سالا چی بعد۔ انو اودا رو ہما امانت توکا کہ خیانت کتا، آئی را بڈا کن، چست کن، ڈنا کاری نے۔ واجہ فرمائے، تی جہنم کنارا رسی، دوبارہ شتران بی پدا ہما جاگہ رو بی۔ ایشی سزا ہمیشی۔ پدا واجہ فرمائیں، ایشی سزا ہمیشی، یہاں تک کہ ہما انسان آئی را معاف بکن۔ اور انسان آئی را کجا چہ معاف کا؟ اودا پیسہ لیب نہیں، اودا نیکی گپے۔ اودا ہر کسی کرا نیکی آ، ہمائی پلڑا، ہمائی ترازو، ہمائی شاہیم بھاری۔ لیکن سے جاگہ انچینا کہ آو دے گپاں وتی کرا ایر مکا، آئی شنگ بکا۔ ویسے گپ انسان کرا امانت آں، بلے سے جاگہ انچینا اللہ نبی فرمائیت کہ آ گپا را وتی کرا ایر مکا، آئی دیما بدے۔ اولی واجہ فرمائیں کہ دم حرام، تو دی کہ دو کس یا سے کس یک جماعت مشورہ کنگائیں کہ مارا فلانی کشگی، تو ڈائریکٹ برا ما مردار حال بدے کہ وتی بندوبستہ بکن کہ ای تی کشگ ارادہ کنگا۔ اور دومی اللہ نبی فرمائیں فرج حرام، دو کس مشورہ کنگا ہاں، دگری عزت و ناموس پامال کنگے، دگرے گوما بدکاری کنگے، دگرے لوگا را ضائع کنگے۔ ای گپا را برو ہما مردا را حال بدے کہ اشاں چون چون ارادہ کتا، وتی خیالا بدارے۔ اور سیمی واجہ فرمائیں، اقتطاع مال بغیر حق، کہ سے کس، چار کس مشورہ کنگا ہاں کہ مرچی شپ مارا پلانی لٹگی ایں، برو ہمائی را حال بدے تاکہ آ وتی خیالداری بکن تو ای راہ چہ مگوزیتے۔ ویسے گپ انسان کرا امانت آں، بلے اللہ نبی فرمائے سے جاگہ انچینا کہ آودا ای گپاں وتی کرا ایر مکنے۔ اولی ناحق خونے مشورہ بوگائیں، برو مردار حال بدے۔ دومی دگرے ناموس سرا، دگرے عزت را پامال کنگے کوشش کنگ بوگائیں، برو مردار حال بدے۔ اور سیمی یکے لٹگے بارا گپ جنگ بوگائیں، برو آئی را حال بدے۔ جیسا کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام واقعہ مشہور ہیں۔ وقتی کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دیست کہ یک بنی اسرائیلی و یک قبطی وت ما وتا مڑتگا، حضرت موسیٰ علیہ السلام گشینگے واسطہ شو، بلے چونکہ قبطیا زیادتی کو تو حضرت موسیٰ علیہ السلام وقتی کہ آئی را شہماتی جا، مشتی جا، آ ہمیدا مو۔ فرعون مردمان حال رسے کہ شے تفتیش بکنے، اے مرد کیا کشتا۔ دومی روچ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام چاری کہ ہمے مئے بنی اسرائیلی دگہ یکے گوں مڑتا۔ حضرت موسیٰ علیہ السلام پیداکا کہ ما اشانا گشینے، بلے بنی اسرائیل کوکار کو کہ زی تو آ قبطی کشتا، مرچی منی نمبرے۔ پدا ہمے دومی روچے گپ فرعون کرا شو سر بو۔ فرعون ءَ وتی تمامیں درباری توار کتا کہ منی خیال ءَ ہما انسان ءِ وجہ ءَ چی کہ فرعون ءِ بادشاہی ختم بی، منی بادشاہی ءَ را خطرہ ایں، منی خیال ءَ اے مرد ہمے موسیٰ ایں۔ لہذا مشورہ بو کہ ایشرا چون کنگ بہ بی۔ مشورہ چہ بعد ہمے گپ درات کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را قتل کنگ بہ بیت۔ چونکہ ہمے جماعت ءِ توکا یک نیکیں انسانے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ خیر خواہ موجود ءَ، آ فوراً پاد ات۔ قرآن کریم ءَ فرمائیں، وجاء رجل من أقصى المدينة يسعى۔ یک مردے شہر ءِ کنارا چہ گلیانی توکا چہ تچانا پیداکا۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ کرا کہ یا موسیٰ إن الملأ يأتمرون بك۔ اے موسیٰ، فرعون ءِ درباری مشورہ کنگا تئی قتل کنگے، ليقتلوك، تاکہ آ ترا قتل بکناں، بکشاں۔ ما ہمے واسطہ اتکگوں ترا را حال دیاں کہ فاخرج إني لك من الناصحين۔ من تئی بلائیں خیر خواہے اوں، لہذا اے شہر ءَ را، اے علاقہ ءَ را یلہ دے، برو دگہ یک جاگہے تاکہ تئی جان بہ بچی۔ بچار، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ قتل ءِ مشورہ بوگا، فوراً اے مردا شو حضرت موسیٰ علیہ السلام ءَ را حال دا، اے غیبت و چغل خوری نہیں۔ پرچا اللہ ءِ نبی ءَ فرمائیں، وقتی کہ قتل ءِ مشورہ بی، برو آئی ءَ را حال بدے تاکہ آ وتی جان ءَ بہ بچاری۔ نو قرآن کریم ءَ فرمائیں، فخرج منها خائفا يترقب۔ حضرت موسیٰ علیہ السلام دراگا لگے مصرا چے، دلے توکا ترسگائیں، خوف پیداکیں۔ اور اللہ ءِ کرا دعا کنگائیں، اے الہ العالمین، من مصرا چہ ڈنے راہ نزاناں، کجام علاقہ برواں، لہذا رب نجنی من القوم الظالمین، منارا ظالمیں قوما چی نجات عطا بفرمائیں۔ حضرت موسیٰ علیہ السلام راہ دعا کنانے۔ نو سوال اشی کہ حضرت موسیٰ علیہ السلام و اللہ ءِ پیغمبر ءَ، آہاں و ہچ وڑا حضرت موسیٰ علیہ السلام ءَ را جپ نہ کتگا، پرچا کہ حضرت موسیٰ علیہ السلام و اللہ ءِ حفاظت ءِ توکا۔ بلے اللہ تعالی منا اور ترا سبق دیگ لوٹی کہ اے ٹیما کہ یکے تئی کشگ ءَ پیداکیں، آئی ءِ دیما اوشتگ دلیری نہیں۔ بلکہ آ جاگہ چی بتچ، وتی جان ءَ بہ بچاریں، جان ءِ بچائینگ فرض ایں۔ حالانکہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ طاقت ءِ بارہ کہ اللہ رب العالمین ہر پیغمبر ءِ توکا 40 عامیں انسان ءِ طاقت مان کتا۔ بایدیں مہ شتیں، بلے اللہ تعالی منا و ترا سبق دیگ لوٹے کہ آ ٹیما تئی جانا را خطرہ بی، جان ءِ خطرہ ءِ ٹیما اوشتگ دلیری نہیں، بلکہ جان ءِ بچائینگ فرض ایں۔ ہمے وڑا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اے علاقہ چی، شہرا چی درا۔ دومی فرج حرام۔ وقتی کہ تو گندے یکے بارا مشورہ بوگائیں، آئی عزت و ناموس پامال کنگ بئیگائیں، آ مردمار حال بدے تاکہ آ وتی حفاظتا بکن۔ حضرت لوط علیہ الصلوۃ والسلام قوم بارا کہتے ہیں، آ سکیں مزنیں بدکار اتاں۔ اور آنی بدکاری قصہ نبی۔ اللہ تعالی وقتی کہ اے قوما را تباہ کنگ لوٹے، اللہ فرشتہ دیم داتا اور فرشتہ بھی انسانی صورتا خوبصورت اتا۔ یک برے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کرا اتکا۔ حضرت ابراہیم علیہ السلام را حال دا کہ ما حضرت لوط علیہ السلام قوم تباہ کنگا آتکگاں۔ بہرحال، ہمے مہمان انسانی صورتا، خوبصورتیں شکلیا حضرت لوط علیہ السلام مہمان بوتا۔ قوم والا چونکہ بدکاری عادت اتاں، آہاں لوٹے چونیا ما اشانی گوما بھی بدکاری بکناں۔ حضرت لوط علیہ الصلوۃ والسلام، اللہ وتی شان ہے کہ کافر لوگا اللہ تعالی یک مسلمان یا یک عظیم انسان پرورش کا، اور پدا ہمیں عظیم انسان لوگا اللہ تعالی یک کافر جنینی ہم پیدا کا۔ حضرت لوط علیہ السلام اللہ پیغمبر ہیں اور آئیے کہ لوگی آ کافراں ساتھ دیا گئے۔ زندگی گوزگائیں۔ چونکہ حضرت لوط علیہ الصلوۃ والسلام جو لوگیا آ کافر ایا، آئی شو ہمیں قوم والا حال دا کہ بیائے مرچی لوط علیہ السلام لوگا مہمان اتکگا سکے خوبصورتیں نا۔ آ بدکاری عادت اتاں، تچان بوتا اتکا۔ حضرت لوط علیہ السلام پریشان بو۔ پرچا آئی نزانت کہ فرشتہان اللہ نیمگا چہ اتکگاں، آئی فوراً فرشتہان اطلاع دا کہ مئے قوم حال اشیں، چون منی کرا مہمان اتکگے، من سک باز خوف۔ اچیں کہ فرج حرام، یکی ناموس و عزت اگر پامال کنگ بی، گڑا آئی ءَ را پیسر حال بدے تاکہ آ وتی حفاظت ءَ بکا۔ چونکہ آ و فرشتہ اتاں، لیکن قرآن ءَ منا اور ترا اے گپ سمجھانے۔ وقتے کہ فرشتہ چارے حضرت لوط علیہ الصلوۃ والسلام پریشان ہیں، تو فرشتہ گو، یا لوط انا رسل ربک لن یصلوا الیک۔ خیال بدار، ما انسان نیاں کہ آ مئے گوما کاں بدکاری کناں، بلکہ اللہ مارا دنیا ءِ توکا انسانی شکلا دیم داتا، ما اصلا فرشتاں۔ آنی توکا حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام گونا۔ وقتے کہ لوط قوم والا طاقت جا، زور جا کہ ما دیوارا چہ اے نیمگا کاں پہ بدکاری واسطہ، تو حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام وتی بانزلانی یک شامی درات، دومی شام درات، دومی شام گوما سجیں قوم والا کہ بدکاری ارادہ پیداگ اتاں، درس کور بوتاں، واپس شتاں۔ اے کہ اے بدکاریا پیداک اتاں، حضرت لوط علیہ السلام فرشتان حال دا۔ حالانکہ حال دے کہ ضرورت نیا، بلے قرآن منا اور ترا سبق دا کہ یکے گوما بدکاری ارادہ کنگ بیا، یہ حال بدے تاکہ آ وتی حفاظت بکن۔ اور سیمی چیز، یکے مال دزگ ارادہ کنگ بوگائیں، یکے اشکو آئی بارا فوراً برو، آئی را حال بدے تاکہ آ وتی نگرانیا بکن، وتی مال حفاظتا بکن۔ اے مسلمان سرا فرضاں، ضروریاں، اور اے کہ ضروریاں، مرچی ما ایک چی منا چکار دنا منی لوگا پیداکے، منا چکار زاناں منی کشگ پیداکے، منا چکار زاناں منی مالا برگائیں، اور آ کہ گناہ آئی شنکا۔ ہما گپ کہ امانت آئی کہ آئی را شنکا، آ گپ کہ دیگی آئی کدی بھی نہ ترسی۔ چاہے من بہ بی، چاہے تو بہ بی، ہر کا بہ بی۔ ہما گپ کہ ایر کنگی آئی را شنکا، اشی را بدے، آئی را یک مشغلہ بنی۔ مرچی مئے معاشرہ توکا اے ذہن بنتا، من دو کس چون بمیڑینی، دو براتاں چون ناراض بکئی، دو برات و گوہاراں چون ناراض بکئی، مئے مشغلہ بنتا۔ حالانکہ اے عظیمی گناہے۔ یک رندے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، ما نہ اللہ نبی حدیثاں چاراں، نہ گپاں چاراں۔ مرچی ہمے گپ دنیا ءِ حوالہ بباں، ما انچو گوش داراں، انچو عمل کناں، بلے اے اللہ تعالی، اللہ وتی نبی ءَ را فرمائنی کہ اشانا سوج بدے تاکہ آخرت عذابا چی ببچاں، بلے مئے توکا یکے ٹسا چی مس نبی۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، بچار منی عزیزاں، یک کافرے کہ آ قرآن آیتا را اشکاں چوں عمل کاں۔ یک رندے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مسجد نبوی ءَ اوشتاتا، اچانک ملک روم ءَ چہ یک دہکانے، یک کافرے اتک و حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ءِ کشا اوشتات اور فوراً وانگا لگے، انا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ گو، اے رومی دہکان، چی گپے کہ تو اے کلمہ را بلندیں آوازے گوما وانگائے؟ آ دہکان ءَ گو، ما انو نوک نوک مسلمان بوتگوں، کافرے بوتگوں۔ تو حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جست کو کہ اے رومی دہکان، ملک روما چی پیداک ئے، منارا اے بگو کہ تئی مسلمان بوگ ءِ وجہ چی ایں؟ آ رومی دہکان ءَ گو، منی عزیزاں، علمی نیستا دہکانیا، لیکن آ گوشگا لگے، اے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ، من دنیا ءِ توکا تورات بھی اشکتا، زبور بھی اشکتا، انجیل بھی اشکتا، تمام آسمانی کتابانی گپ بھی اشکتگاں، لیکن ہما گپ کہ قرآن ءَ را مانا، آ آسمانی کتاب قرآن ءِ گپانی مقابلہ کت نہ کناں۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جست کو کہ اے دہکان، تو چے دیستا؟ گوشی، یک رندے من دی یک مسلمانے قید ءِ توکا، جیل ءِ توکا، قرآن ءِ اے آیت ءَ را وانگا، فرمائیتے، ومن یطع اللہ ورسولہ، ہر کس کہ اللہ اور آئی رسول ءِ فرمان برداریا بکن، ویخش اللہ، اور اللہ چی بترسی، ویتقی، دوبارہ اللہ چی بترسی، فاولئک هم الفائزون، اے انسان بزاں بلائیں کامیابیں انسانے۔ اللہ ءِ فرمان بردار بہ بی اور اللہ ءِ نبی ءِ فرمان بردار بہ بی اور اللہ چی بترسی۔ پدا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ گو، اے رومی دہکان، اے آیت ءَ را من بھی زانی، اشی ترجمہ بھی زانی، منارا اے بگو کہ تو اشی توکا چی سمجھتا؟ بچار، آ دہکان بوتگاں، بے علم آں، لیکن آنی کرا قرآن کہ بیان کنگ بوتا، قرآن توکا غور و فکر کتا۔ اور یکی ما چاہے من بہ بی، ما اے گوشا اشکناں، آ گوشا چی درے کناں۔ آ دہکانا گو، اے فاروق اعظم، اولی لفظ کہ بیان بوگائیں، اللہ گو، ومن یطع اللہ، اشی مطلب اشی، اے دنیا والا، شما سجا اللہ نگرانی توکائے، اللہ شمارا چارگائیں۔ کسانیں گناہے کنے بھی اللہ چارگائیں، مزنیں گناہے کنے بھی اللہ چارگائیں، اللہ درسینانی نگرانی کنگائیں۔ اور دومی نمبر ءَ ورسولہ، اللہ اے گوشگ لوٹگائیں کہ منی رسول پاکیں پیغمبر ہر زبانے، ہر گفتارے، ہر گپے کہ زبانا چی درکا، آئی سرا عمل بکنے۔ اور سیمی نمبر ءَ کہ اللہ فرمائیت، ویخش اللہ، ہما عمر کہ پشتا گوستا، آ عمر آئی سرا توبہ بکاں، اللہ چی بترس، اے الہ العالمین، ما منچو گناہ کتا، منی گناہانا معاف بفرمائیں۔ ویتقی، اور آئندہ ہمینچو زندگی بچتا، آئی بارا بھی اللہ چی بترس۔ یا اللہ، منی آؤکیں زندگی بچتا، من آئی توکا گناہ چی بہ بچاریں۔ گڑا فاولئک هم الفائزون، بزاں کہ رب العالمین ترا کامیاب کن۔ ہما عمر ہمینچو کہ گوستا، آئی سرا بھی اللہ چہ بتر کہ یا اللہ ہمینچو گناہ بوتا، آنا معاف بفرمائے۔ اور آئندہ زندگی بچتا، یا اللہ آئندہ زندگی توکا من گناہ چہ محفوظ بفرمائے۔ گڑا اللہ رب العالمین فرمائیں، ومن تاب وعمل صالحا، ہر کس کہ اللہ کرا توبہ بکن، توبہ چیارا گوشاں منی عزیزاں؟ گوستگیں گناہ سرا توبہ بکن اور آئندہ گناہ نہ کنگے اللہ کرا امید بدار کہ آئندہ منو گناہ نہ کناں۔ فإنه يتوب إلى الله متابا۔ گڑا بزاں رب العالمین تئی توبہ قدرا کن۔ توبہ اشیارا نہ گوشاں۔ من کائیں تئی کرا معافی لوٹیں، پلانی من تئی گناہگار ہوں۔ من تئی غیبت کتا، من تئی پشتا چغل خوری کتا، من تئی گپے امانت توکا خیانت کتا، منا معاف بکن۔ پوشی ہمے گپ بی دوبارہ ہمے وڑ کنگا۔ پدا ہمے وڑ کنگا، ایشرا توبہ نہ گوشاں۔ توبہ ہمائی گوستگین سرا شرمندہ ببو اور آئندہ نہ کنگے ارادہ بکن، عزم بالجزم بکن دلا چے کہ آئندہ مئی گناہ نہ کی، ایشرا توبہ گوشاں۔ اے قبول بی توبہ۔ اللہ و گندگائیں کئی دل توکا چی ہستے۔ اگر گوستگین سرا توبہ کو اور آئندہ گوشے ما پدا گناہ کی، پدا اللہ معاف کن، اللہ ای توبہ را کدی بھی قبول نہ کنتے۔ اللہ ہما توبہ قبول کن کہ گوستگین سرا شرمندہ ببو اور آئندہ نہ کنگے ارادہ بکن کہ آئندہ مئی گناہ نہ کن، آئندہ من کسر ناراض نہ کن، کسی غیبتا نہ کن، کسی چغل خوریا نہ کن، گڑا بزاں آ انسان بھی ترا معاف کن، اللہ بھی ترا معاف کن۔ منی محترمیں دوستاں، اے چندے نصیحت قرآن و حدیثات شمئے دیما بیان کتا۔ اللہ تعالی منا اور شمارا عمل کنگے توفیق بدا۔ وما علینا الا البلاغ المبین۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.